مات اچا کے تنداتیا تھا و شاتکک امروچ ماں نوکیں ذات کی چکاں منجا خطرے نشانیانی بابتا گپ جنے اے زانت شمعی چکئی جان ساتیت ساہا سرا پام بکنت اگاں چک یک منٹا شاس نہ گیشتر ساب گیرت یا سینگ اندر بکشت اے خطرے نشانی انت پوستے رنگ بجاریت اگا لباں یا انگوشتانی نزدیکا تاریکی نظر بیایت چکا آکسیجن نہ رسیت اے ایمرجنسی انت لومڑی گئیں 24 ساتاں باز زرد بیگ سختے یرکان انت تاؤ باز مہم انت سے وہ 8 ڈگری نہ بورستاؤ یا سے وہ 6 ڈگری نہ جہل شتگ خطرناک انت دستا چیک بکنیت شیر وارگا سرا نظر بدارت اگاں چک شیر وارگ نہ بکنت یا باز کم بوارت تے مشکل ببیت سبزیں یا ہونی الٹی بیائت تے دستا ہسپتال برویت غیر معمولی گریوگ یا چپی اگا چک لگاتار بگریویت یا باز چپ و شل ببیت اے خطرے نشانی انت انفیکشن نوکے چکاں منجا تیزیا پچ بیت ناپے گرد و بر سوری یا پیپ آئگ انفیکشن نشانی انت ہشی اگا چکئی دست و پاد جنبش بکننت بدن ساک ببیت اے ایمرجنسی انت دستا ہسپتال ببریت یات بداریت وتی فطرت سر باور بداریت اگاں چیزیں غلط بلو کیت تے دستا ہسپتال برویت مہربانی لائک بکنیت سبسکرائب بکنیت خداحافظ